الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله۔ واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا۔ ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا، قل الله أعلم بما لبثوا، له غيب السماوات والأرض، أسمع به وأبصر بهم وأسمع، ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مزن جگریں بچ ءُ سنگین ءُ مہروانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا۔ اے خبر ہم بوتت کہ ذی القرنین، اصحاب کہف و اے معاملاتانی بابت چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کنگ بوتت۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینتت کہ شر، من شمارا جواب دیاں، باندا شمارا جواب دیاں۔ و اللہ رب العزت پرے خاطری کہ ہچبر معاملہ ءَ گوں وتا مدار، اللہ ءِ کاراں پہ اللہ ءِ جندا یلہ دے، باندات بوت و وحی نیات۔ لہتے روچ گوست، وقت و فرصت گوست، پدا رندا کہ وحی نازل بو، گپڑوکے روچ و زمانگان و رند، پدا اصحاب کہف ءِ حال و واقعات و ذی القرنینی حال و واقعات درا پہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کنگ بوتنت و اللہ ءِ رسول ءَ جست کنوکانا جواب دات۔ نوں فرمانی کو گڑا دگہ برا چو مکن۔ ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا۔ وت ہچبر اے ہبرا مکن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، نہ کنے اے کارا۔ گڑا تو کئے اے امت ءِ یک سادہ سیدھیں عام مردم پشکپتگیں۔ اگر اللہ ءِ رسول ءِ راہ مہ بیت، ہچ حیثیت نی منا اترا۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را فرمان کنگ بوت کہ ہچبر اے خبر مگوش کہ من باندا اے کارا کناں۔ ہاں، بگوش باندا من انشاءاللہ اے کارا کناں۔ و اللہ ءِ مشیت ءَ، یعنی اگر اللہ منا ہما موقع دا، فرصت دا، توان دات، اے کارا کناں۔ من یک ضعیف مردمے، اللہ ءِ مدد و کمک ءِ وازمندگ اوں۔ وقتی کہ اللہ ءِ ذات منا ایک چیز ءِ تہا مدد کن، إني فاعل ذلك غدا، گڑا من کناں انشاءاللہ۔ گڑا تو ہمے چیز ءَ بگوش کہ إلا أن يشاء الله، یعنی کسی کہ ترا جست کن کہ کارا بکن یا باندا کہ من تو گوشے من کاری کناں، گڑا بگو انشاءاللہ۔ و اگر بالفرض بے حال بوتے، واذكر ربك إذا نسيت، وقتی کہ بے حال بوتے و پدا خیال کپتے، استغفار کن، وتی رب ناما ذکر و یاد بکن و پدا بگو انشاءاللہ۔ وقل، و پدا تو بگوش مردمانا کہ عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا۔ دیر نہ بیت کہ منی پروردگار منا رہشونی کن نزدیکتریں راہے و رہبندے و خبرے و معاملے۔ نوں فرمان کن کہ اے مردم گارے تہا مہتل بوتنت و جہمنند بوتنت چہ پادایگا و پیسر، 300 سنين وازدادوا تسعا، 300 پورئیں سال و 300 دگہ 9 سال گیش۔ بلے پدا ہم تو بگو کہ اللہ اعلم بما لبثوا، حقیقت حالا اللہ جند زانت کہ چنکدر وقت آ اے غار تہا بوتن، چنکہ وقت، چنکہ سال، چنکہ ماہ، چنکہ روچ، چنکہ ساعت و دمان و قطرہ، اے چیزے گوں تمامی ہورتیں حسابا اللہ جند زانت۔ پرچہ؟ لہ غیب السماوات والارض، ہمائی جندے اختیار آیاں آسمان و زمینانی چیریں چیزانی علم و حال و احوال۔ و اسمع، ابصر بہ و اسمع، اللہ رب العزت ذاتا کے گیشتر زانت و دیست کن و کے گیشتر اشکت و سہی بوت کن؟ نیست کسی۔ چہ ہر گندوکی اللہ گندگ و ہر اشکنوکی اشکنگ بے اندازہ باز فرق۔ ما لهم من دونه من ولی، پہ اے مخلوقاں چہ اصحاب کہف بباں، چہ عام مخلوق ببی، بغیر اللہ ذاتا پشت و پناہی ہچ کس را نیست۔ ولا یشرک فی حکمه احدا، و اللہ وتی حکم و بادشاہی و وتی معاملاتانی تہا کسا ہور و شریدار نہ۔ ایوک وتی کاراں ایوکا کنت و کسی دست مانجنی قبول نہ کنت و کسرا اے موقع و اختیاری نہ داتا و کسا اے طاقت ہم نیست۔ ولا یشرک فی حکمه، و آئی حکم تہا کسے گناہی ہمراہ و شریک نہ۔ و ہمے دانکہ مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔